എല്ലാവരും മനസ്സിൽ നല്ലൊരു നീയത്ത് വെച്ചോളെ ഉമ്മമാരേ ലക്ഷക്കണക്കിന് വിശ്വാസികൾ അസ്മാഉൽ ബദർ ചൊല്ലുന്ന ഈ പരിശുദ്ധമായ മജ്‌ലിസിൽ ഇൻഷാ അല്ലാഹ് 313 സ്വഹാബത്തിന്റെ പേര് നമ്മൾ പറയാൻ പോവുകയാണ് ഓരോ സ്വഹാബിയുടെ പേര് പറയുമ്പോൾ ഓരോ സ്വഹാബിയുടെ പേര് പറയുമ്പോൾ ഉമ്മമാരേ ഇൻഷാ അല്ലാഹ് റളിയല്ലാഹു അൻഹു എന്ന് നിങ്ങൾ ഇങ്ങനെ ഏറ്റുചൊല്ലണം ആരും മിണ്ടാതിരിക്കരുതേ സ്വഹാബത്തിന്റെ പേര് കേൾക്കുമ്പോൾ റളിയല്ലാഹു അൻഹു റളിയല്ലാഹു അൻഹു എന്ന് ഇങ്ങനെ ചൊല്ലണേ ആ സ്വഹാബത്തിന്റെ അസ്ഹാബുൽ ബഹറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് റബ്ബേ ഞങ്ങളെ മനസ്സിൽ ആഗ്രഹിക്കുന്ന കാര്യം സാധിപ്പിച്ചു തരണമല്ലാ അസ്മാഉൽ ബദറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് മക്കളില്ലാത്തവർക്ക് ഈ മജ്‌ലിസിലോട് മക്കളെ കൊടുക്കണേ അല്ലാ അസ്മാഉൽ ബദറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ പ്രവാസികൾക്കും ഞങ്ങളെ നാട്ടുകാർക്കും എന്തെല്ലാം കാര്യം റാഹത്താവാനുണ്ടോ എല്ലാം റാഹത്തിലാക്കി തരണേ അല്ലാ അസ്മാഉൽ ബദറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് യജമാനനായ റബ്ബേ ഞങ്ങളെ മനസ്സിൽ ഞങ്ങൾ ആഗ്രഹിക്കുന്ന കാര്യങ്ങൾ നിനക്കറിയാലോ എന്തെല്ലാം വിഷമങ്ങൾ ഞങ്ങളെ മനസ്സിലുണ്ടെന്ന് നിനക്കറിയാലോ എന്തെല്ലാം പ്രയാസങ്ങൾ ഞങ്ങൾ അലട്ടുന്നുള്ളു എന്ന് നിനക്കറിയാലോ എല്ലാ മഹാന്മാരായ ബദരീങ്ങളെ ബർക്കത്ത് കൊണ്ട് സലാമത്താക്കി തരണേ അല്ലാ ഞങ്ങളിനി ഓരോരുത്തരെ പേര് പറയാൻ പോവുകയാണ് മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ തുടങ്ങിയിട്ട് ഓരോ ബദരീങ്ങളിൽപ്പെട്ട സ്വഹാബത്തിന്റെ പേരുകൾ ഞങ്ങളെ വീട്ടിൽ പറയുമ്പോ ആ വീട് ബദരീങ്ങളെ കാവലുണ്ടാകുമല്ലോ ഓരോ ഷോപ്പുകളിലും വാഹനങ്ങളിലും ബദരീങ്ങളെ പേര് പറയുമ്പോ അവിടെ എല്ലാ ബദരീങ്ങളെ തിരുനോട്ടമുണ്ടാകുമല്ലോ സിഹറുണ്ടെങ്കിൽ ബാത്തിലാക്കണേ കണ്ണേറുണ്ടെങ്കിൽ ബദരീങ്ങളെ പേര് പറഞ്ഞുകൊണ്ട് കരിച്ചു കളയണേ ശത്രുക്കളുണ്ടെങ്കിൽ ബദരീങ്ങളെക്കുള്ള നശിപ്പിക്കണേ അവരെ ശരീരത്തിൽ നിന്ന് സലാമത്താക്കണേ അല്ലാഹുവേ ഈ ഉമ്മമാരുടെ മനസ്സ് നീ കാണണം ഈ സഹോദര സഹോദരിമാരുടെ മനസ്സ് നീ കാണണം സ്വഹാബത്തിനെ മുൻനിർത്തി ഞങ്ങൾ ചോദിക്കുകയാണ് അസ്വഹാബിൽ ബദറിനെ മുൻനിർത്തി ഞങ്ങൾ ചോദിക്കുകയാണ് കമന്റിലൂടെ ഓരോരുത്തരോട് വിഷമങ്ങൾ പറയുന്നു പ്രയാസങ്ങൾ പറയുന്നു എല്ലാ ബദരീങ്ങളെ ബർക്കത്ത് കൊണ്ട് സലാമത്താക്കി തരണമല്ലാ തുടങ്ങട്ടെ പ്രിയപ്പെട്ടവരെ എല്ലാവരും ഉസ്താദിന്റെ കൂടെ ഓതണേ അല്ലാഹു കബൂലാക്കട്ടെ എല്ലാ മുഅ്മിനീങ്ങളും അസ്മാഉൽ ബദർ ചൊല്ല ഇൻഷാ അല്ലാ ഓരോ സ്വഹാബത്തിന്റെ പേര് പറയുമ്പോഴും മനസ്സറിഞ്ഞ് മനസ്സുരുകി ചൊല്ല ഇൻഷാ അല്ലാ അല്ലാഹു കബൂലാക്കട്ടെ വീട്ടിൽ അസ്മാഉൽ ബദർ ചൊല്ലിയാല് ആ വീട്ടുകാർ ഒന്നുണ്ടും ബേജാറാവണ്ട ഒന്നുണ്ടും പേടിക്കണ്ട അല്ലാഹുവേ നീ ഞങ്ങൾക്ക് സലാമത്ത് നൽകണേ അല്ലാഹ് നീ ഞങ്ങൾക്ക് സലാമത്ത് നൽകണേ റഹ്മാനെ ആരെല്ലാം അസ്മാഉൽ ബദറിന്റെ മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുമ്പോ എന്തെല്ലാം നീയത്തി വെച്ചിട്ടാണോ ഇരിക്കുന്നത് അല്ലാ ഈ അസ്മാഉൽ ബദറിന്റെ മജ്‌ലിസിന്റെ ബർക്കത്ത് കാരണം അറിവിന്നിലാവിന്റെ കുടുംബങ്ങളുടെ മനസ്സിലുള്ള സർവനീയത്തകളും സാധിപ്പിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ അവർ എന്തെല്ലാം വിഷമങ്ങൾ അനുഭവിക്കുന്നവരാണോ അസ്മാഉൽ ബദറിലൂടെ നീ സലാമത്ത് നൽകണേ അല്ലാ وذكر الشيخ الدواني رحمه الله انه سمي من مشايخ الحديث ان الدعاء مستجاب عند ذكر اسماء اهل بدر رضي الله عنهم وقال مجربا وقال غيره ان كثيرا من الاولياء
لم تحصل له الولاية إلا بقراءة أسمائه وتوسل بهم. فنسأل الله سبحانه وتعالى بنبينا وسيدنا محمد صلى الله عليه وسلم. اللي رند كيلو دي تدري فنسأل الله سبحانه وتعالى بنبينا وسيدنا محمد صلى الله عليه وسلم. فنسأل الله استاذنا كوردين چوليا فنسأل الله سبحانه وتعالى بنبينا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. ഇനി ഓരോ സ്വഹാബത്തിന്റെ പേര് പറയുകയാണ്. എല്ലാവരും ഉസ്താദിന്റെ കൂടെ സ്വഹാബത്തിന്റെ പേര് ഇങ്ങനെ പറയുക. റളിയല്ലാഹു അൻഹു വന്ന് ഇങ്ങനെ ഏറ്റു ചൊല്ലുക. ഇടക്കിടക്ക് നിങ്ങൾ കയ്യിലൂതിയിട്ട് മന്ത്രിച്ചു കൊടുക്കുക. മജ്ലിസിൽ വെച്ച വെള്ളത്തിൽ മന്ത്രിക്കുക. സുഖമില്ലാതെ കിടക്കുന്ന മക്കളെയും സുഖമില്ലാത്തവരെ നിങ്ങൾ അസ്മാഉൽ ബദർ ചൊല്ലി മന്ത്രിക്കണം. ഒരു വീടില്ലാത്തവർക്ക് അസ്മാഉൽ ബദർ കാരണം സ്വന്തമായിട്ടൊരു വീടുള്ള തരട്ടെ. എല്ലാ വിഷമങ്ങൾക്കും അസ്മാഉൽ ബദറിലൂടെ അല്ലാഹു നമുക്ക് പരിഹാരം തരട്ടെ. മുഅ്മിനീങ്ങൾ എല്ലാവരും ചൊല്ലിയേ വസയ്യിദന അബീബക്കറിൻ റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന ഉമറ റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന ഉസ്മാന റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന അലിയൻ റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന തൽഹത്ത് റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന സുബൈരിൻ റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന അബ്ദുർ റഹ്മാൻ റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന സഅദ് റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന സഅദ് റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന അബി ഉബൈദ റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന അഖ്നസ رضي الله عنه وسيدنا الرقمي رضي الله عنه وسيدنا أنس رضي الله عنه وسيدنا إياس رضي الله عنه وسيدنا أنيس رضي الله عنه وسيدنا إياس رضي الله عنه وسيدنا أنس رضي الله عنه وسيدنا أنس رضي الله عنه وسيدنا أبي رضي الله عنه وسيدنا أسعد رضي الله عنه وسيدنا أوس رضي الله عنه وسيدنا أوس رضي الله عنه وسيدنا بلال رضي الله عنه وسيدنا بجير رضي الله عنه وسيدنا بحاث رضي الله عنه وسيدنا بسبسة رضي الله عنه وسيدنا البراء رضي الله عنه وسيدنا بشير رضي الله عنه وسيدنا بشير رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وسيدنا ثقف رضي الله عنه وسيدنا ثعلبة رضي الله عنه وسيدنا ثابت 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 رضي الله عنه وسيدنا ثعلبة رضي الله عنه وسيدنا جبر رضي الله عنه وسيدنا جابر رضي الله عنه وسيدنا جبير رضي الله عنه وسيدنا جابر رضي الله عنه وسيدنا جبار رضي الله عنه وسيدنا حمزة رضي الله عنه وسيدنا حاتم رضي الله عنه وسيدنا حاتم رضي الله عنه وسيدنا حاتم رضي الله عنه وسيدنا الحسين رضي الله عنه وسيدنا الحارث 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 رضي الله عنه وسيدنا حارثة رضي الله عنه وسيدنا حارثة رضي الله عنه وسيدنا الحارث رضي الله عنه
وسيدنا الارث رضي الله عنه وسيدنا الارث رضي الله عنه وسيدنا حريث رضي الله عنه وسيدنا الحباب رضي الله عنه وسيدنا حبيب رضي الله عنه وسيدنا حرام رضي الله عنه وسيدنا حمزة رضي الله اليوم عليهم رضا والعطايا ورغبة ونعم وآلاء من الحق تسرع كل صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير بارياتي എല്ലാവരും സ്വഹാബത്തിന്റെ ബദരീങ്ങളെ പേര് പറഞ്ഞതല്ലേ രണ്ട് കൈയിലൂതിയിട്ട് കണ്ണും മുഖവും ശരീരഭാഗങ്ങളെല്ലാം ഒന്ന് തടവിക്കൊടുത്തേ അല്ലാഹുൽ ബദറിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ ശരീരത്തിലുള്ള മുയകളെ മാറ്റണേ അല്ലാ ഗർഭപാത്രത്തിലെ മണ്ടാശയത്തിന് ശരീരഭാഗത്ത് എന്തെല്ലാം അസുഖങ്ങള് ഞങ്ങൾക്കുണ്ടോ ഞങ്ങളെ കാണാത്ത അസുഖങ്ങൾ ഞങ്ങൾക്കുണ്ടോ എല്ലാം ശിഫയാക്കി തരണേ അല്ലാ എല്ലാ അല്ലാ അസ്മാഉൽ ബദറുകളെ ബദറിന്റെ രണാങ്കളത്തെ പോരാടിയ സ്വഭാവത്തിലെ ബർക്കത്ത് കൊണ്ട് ശിഫയാക്കി തരണേ അല്ലാ ഈ അറിവിന്ദിലാമിന്റെ കുടുംബങ്ങളെ അസ്മാഉൽ ബദർ ചൊല്ലുമ്പോ ഏത് വീട്ടിലാണോ അസ്മാഉൽ ബദർ ചൊല്ലിയത് ആ വീടിനെ ബർക്കത്തുള്ള വീടാക്കണേ റഹ്മാനേ ഏത് കടകളിലാണോ അസ്മാഉൽ ബദർ ചൊല്ലിയത് ആ കടകളെ നീ ബർക്കത്തുള്ളതാക്കണേ അല്ലാ എല്ലാവരും ആ മനോഹരമായ പേരുകൾ ഉസ്താദിന്റെ കൂടെ എല്ലാവരും അന്ന് ചൊല്ലിയേ സുഖമില്ലാത്ത പിഞ്ചോമന മക്കളുണ്ടെങ്കിൽ ആ മക്കളെ നിങ്ങൾ മടിയിലിരുത്തി ചൊല്ലൂ ഉമ്മമാരെ നടക്കാത്ത മക്കളുണ്ടെങ്കിൽ സംസാരിക്കാത്ത മക്കളുണ്ടെങ്കിൽ കഴുത്തുറക്കാത്ത മക്കളുണ്ടെങ്കിൽ ആ പിഞ്ചുമക്കളെ നിങ്ങളെ രണ്ട് കൈവള്ളയിൽ പിണിച്ചുകൊണ്ട് അസ്മാഉൽ ബദർ ചൊല്ലോ പ്രിയപ്പെട്ടവരെ അല്ലാഹുവേ ബദരീങ്ങളെ ബർക്കത്ത് കൊണ്ട് നീ ആ മക്കൾക്ക് ശിഫ നൽകണേ അല്ലാ വസയ്യിദനാ ഖാലിദ് റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദനാ ഹബ്ബാബ് റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദനാ ഹബ്ബാബ് റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദനാ ഖുറൈസ് റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദനാ ഖുറൈമ റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദനാ ഖൗലൈ റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദനാ ഹവ്വാത്ത് റളിയല്ലാഹു അൻഹു وسيدنا خداش رضي الله عنه وسيدنا خراش رضي الله عنه وسيدنا خارجة رضي الله عنه وسيدنا خلاد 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 رضي الله عنه وسيدنا خليد رضي الله عنه وسيدنا خالد رضي الله عنه وسيدنا خليفة رضي الله عنه وسيدنا خبيب رضي الله عنه وسيدنا ذي الشمالين رضي الله عنه وسيدنا ذكوان رضي الله عنه وسيدنا ربيعة رضي الله عنه وسيدنا ربعي رضي الله عنه وسيدنا رفاعة رضي الله عنه وسيدنا رافع رضي الله عنه وسيدنا رافع رضي الله عنه وسيدنا رافع رضي الله وسيدنا رافين رضي الله عنه وسيدنا رافين رضي الله عنه وسيدنا رفاعة رضي الله عنه وسيدنا رفاعة رضي الله عنه وسيدنا رفاعة رضي الله عنه وسيدنا راشد رضي الله عنه
وسيدنا الربيع رضي الله عنه وسيدنا رخيلة رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا زياد رضي الله عنه وسيدنا زياد رضي الله عنه മുത്തുനബിയുടെ സ്വഹാബത്തിന്റെ പേരുകളാണ് അല്ലാഹു വലിയ മഹത്വം നൽകിയ ബദരീങ്ങളുടെ പേരുകളാണ് നഷ്ടപ്പെടുത്തല്ലേ നമ്മുടെ വീട്ടിലെ നിറമനസ്സോടെ ചൊല്ലിയേ ആ വീട്ടുകാർക്കൊരു പ്രശ്നവും വരൂല വസയ്യിദന സിയാദിൻ റളിയല്ലാഹു അൻ വസയ്യിദന സയ്യിദിൻ റളിയല്ലാഹു അൻ വസയ്യിദന സയ്യിദിൻ റളിയല്ലാഹു അൻ وسيدنا زيد رضي الله عنه وسيدنا الصائب رضي الله عنه وسيدنا سالم رضي الله عنه وسيدنا صبرة رضي الله عنه وسيدنا سنان رضي الله عنه وسيدنا سهيل رضي الله عنه وسيدنا صويبة رضي الله عنه وسيدنا سعيد رضي الله عنه وسيدنا سعد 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 رضي الله عنه وسيدنا سلمة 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 رضي الله عنه وسيدنا سالم رضي الله عنه وسيدنا سهيل رضي الله عنه وسيدنا سهيل رضي الله عنه وسيدنا سهل رضي الله عنه وسيدنا سهل رضي الله عنه وسيدنا سهيل رضي الله عنه وسيدنا سعيد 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 رضي الله عنه وسيدنا سماك رضي الله عنه وسيدنا سفيان رضي الله عنه وسيدنا سراقة رضي الله عنه وسيدنا سراقة رضي الله عنه وسيدنا سليمان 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 رضي الله عنه وسيدنا سليط رضي الله عنه وسيدنا سنان رضي الله عنه وسيدنا سباد رضي الله عنه ركشلي وسيدنا سباد رضي الله عنه وسيدنا شجاع رضي الله عنه وسيدنا شماس رضي الله عنه وسيدنا شريك رضي الله عنه وسيدنا صفوان رضي الله عنه وسيدنا صهيب رضي الله عنه وسيدنا صبيح رضي الله عنه وسيدنا صبيح رضي الله عنه وسيدنا صيفين رضي الله عنه وسيدنا اللحاك رضي الله عنه وسيدنا اللحاك رضي الله وسيدنا لمرة رضي الله عنه وسيدنا طليب رضي الله عنه وسيدنا الطفيل رضي الله عنه وسيدنا الطفيل رضي الله عنه وسيدنا الطفيل رضي الله عنه وسيدنا الخير رضي الله عنه عليهم ثناء والهراء وعزة جل ونور وعلوى طولي وطلبا صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير بارياتي الله اسماء بدر صلى الله عليه وسلم كدوم بنجي الله هو ഏതെല്ലാം കുടുംബങ്ങൾ പിണങ്ങിക്കഴിയുന്നുണ്ടോ അസ്മാഉൽ ബദറിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അവരെ ഒന്നിപ്പിക്കണേ അല്ലാ മഹാന്മാരായ ബദരീങ്ങളായ സ്വഹാബത്തിന്റെ പേരാണ് അതോടെ ഇഖ്ലാസോടെ അറിവിന്നിലാവിന്റെ ഈമാനുള്ള മുത്തു മുഅ്മിനീങ്ങളെ എല്ലാവരും ചൊല്ലിയേ ബിസ്മില്ലാഹ്
وسيدنا أكل رضي الله عنه وسيدنا عبيدة رضي الله عنه وسيدنا عمير رضي الله عنه وسيدنا عمير رضي الله عنه وسيدنا عبد الله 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 رضي الله عنه وسيدنا عياض رضي الله عنه وسيدنا عثمان رضي الله عنه وسيدنا عقبة رضي الله عنه وسيدنا عقبة رضي الله عنه وسيدنا عكاشة رضي الله عنه وسيدنا عامر رضي الله عنه وسيدنا عامر رضي الله عنه وسيدنا عامر رضي الله عنه وسيدنا عمار رضي الله عنه وسيدنا عمرو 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 رضي الله عنه وسيدنا عامر رضي الله عنه وسيدنا عمارة رضي الله عنه وسيدنا عويم رضي الله عنه وسيدنا عباد رضي الله عنه وسيدنا عبيد رضي الله عنه وسيدنا عبيد رضي الله عنه وسيدنا عبيد رضي الله عنه وسيدنا عبد الرحمن رضي الله عنه وسيدنا عبد الله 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 رضي الله عنه وسيدنا عاصم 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 رضي الله عنه وسيدنا عوف رضي الله عنه وسيدنا عمير رضي الله عنه مؤمنين നിങ്ങൾക്ക് എവിടെയെങ്കിലും വേദനയുണ്ടെങ്കിൽ ബദരീങ്ങളെ പേര് പറയുമ്പോ ആ ഭാഗത്ത് നിങ്ങളെ കൈവച്ച് ഇങ്ങനെ തടവിക്കൊടുക്കണം കേട്ടോ ഉമ്മമാരെ ഉപ്പമാരെ ബദരീങ്ങളെ കൊണ്ട് അള്ളാഹു നമുക്ക് ശിഫ തരട്ടെ وسيدنا عمير رضي الله عنه وسيدنا عمير رضي الله عنه وسيدنا عمارة رضي الله عنه وسيدنا عبيد رضي الله عنه وسيدنا عبد رب رضي الله عنه وسيدنا عبدة رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عمر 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 رضي الله عنه وسيدنا عامر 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 رضي الله عنه وسيدنا عائد رضي الله عنه وسيدنا عاصم رضي الله عنه وسيدنا عصمة رضي الله عنه وسيدنا عصيمة رضي الله عنه وسيدنا عبس رضي الله عنه وسيدنا عباد رضي الله عنه وسيدنا عبادة رضي الله عنه وسيدنا عبد الله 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 رضي الله عنه وسيدنا عثمان رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه وسيدنا عقبة رضي الله عنه وسيدنا عقبة رضي الله عنه وسيدنا العجلان رضي الله عنه وسيدنا عدي رضي الله عنه وسيدنا عطية رضي الله عنه عليهم سرور والفخر وتحفة وكبر
جود و احسان تزيد و ترفع صلاة و تسليم و ازكى تحياتي على المصطفى المختار خير الباريتي എല്ലവര മന്ത്രിച്ചിട്ട് ശരീരത്തിൽ ഒതുക തടവുക മജ്ലിസിൽ വെച്ച വെള്ളത്തിൽ മന്ത്രിക്കുക ബദരീങ്ങളുടെ നാമമാണ് ഇഖ്ലാസോടെ അതമോടെ ചൊല്ലിയേ ബദരീങ്ങളുടെ ശഫായത്ത് ഞങ്ങൾക്ക് തരണമല്ലാ ബദരീങ്ങളെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഒരു നല്ല മരണം ഞങ്ങൾക്ക് തരണേ അല്ലാ മരിക്കുമ്പോ ഇബ്ലീസ് ലഅനത്തുല്ലാഹി അലൈഹിയുടെ ശർണിൽ നിന്ന് ബദരീങ്ങളെ കൊണ്ട് ഞങ്ങളെ രക്ഷപ്പെടുത്തണേ അല്ലാ وسيدنا غنام رضي الله عنه وسيدنا الفاكه رضي الله عنه وسيدنا فروة رضي الله عنه وسيدنا قدامة رضي الله عنه وسيدنا قتادة رضي الله عنه وسيدنا قتبة رضي الله عنه وسيدنا قيس رضي الله عنه وسيدنا قيس رضي الله عنه وسيدنا قيس رضي الله عنه وسيدنا كعب رضي الله عنه وسيدنا كعب رضي الله عنه وسيدنا لبدة رضي الله عنه وسيدنا مهجع رضي الله عنه وسيدنا مالك رضي الله عنه وسيدنا مالك رضي الله عنه وسيدنا مدلاج رضي الله عنه وسيدنا مصعب رضي الله عنه وسيدنا معمر رضي الله عنه وسيدنا مرثد رضي الله عنه وسيدنا المقداد رضي الله عنه وسيدنا مستغ رضي الله عنه وسيدنا مسعود رضي الله عنه وسيدنا مخرج رضي الله عنه وسيدنا معتم رضي الله عنه وسيدنا مان رضي الله عنه وسيدنا مبشر رضي الله عنه وسيدنا محمد رضي الله عنه وسيدنا المنذر رضي الله عنه وسيدنا المنذر رضي الله عنه وسيدنا مالك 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 رضي الله عنه وسيدنا معين رضي الله عنه وسيدنا معتم رضي الله عنه وسيدنا معتم رضي الله عنه وسيدنا مسعود رضي الله عنه وسيدنا معبد رضي الله عنه سيدنا معبد رضي الله عنه سيدنا معاذ رضي الله عنه وسيدنا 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 مالك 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 رضي الله عنه وسيدنا مسعود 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 رضي الله عنه وسيدنا المجدد رضي الله عنه وسيدنا معبد رضي الله عنه وسيدنا معبد رضي الله عنه وسيدنا معكل رضي الله عنه وسيدنا المنذري رضي الله عنه سيدنا محرر رضي الله عنه وسيدنا مليل رضي الله عنه وسيدنا نذر رضي الله عنه وسيدنا النعمان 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 رضي الله عنه وسيدنا نعيمان رضي الله عنه وسيدنا نوفل رضي الله عنه عليهم تحيات وفوز ومنة وفضل وإكرام تهف وتستعر صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريتي الله അസ്ഹാബുൽ ബദരീങ്ങളെ അവരെ മഹത്വമുള്ളവരാണല്ലോ അവരെ സ്ഥാനമുള്ളവരാണല്ലോ അവർക്ക് നീ വലിയ ബഹുമാനം നൽകിയിട്ടുണ്ടല്ലോ ആ ബദരീങ്ങളെ തവസ്സുല
മനസ്സിലാക്കി അറിവിന്നിലാവ് കുടുംബങ്ങളെ ചോദിക്കുകയാണ്. കല്യാണങ്ങളെല്ലാം ഞങ്ങളെ സഹോദര സഹോദരിമാർക്ക് പെട്ടെന്ന് ശരിയാക്കി കൊടുക്കണം. അല്ലാ, എത്ര വർഷമാണെങ്കിലും മക്കളില്ലാതെ വിഷമിക്കുന്ന ഞങ്ങളെ സഹോദര സഹോദരിമാർക്ക് അസുഖാവിൽ ബദറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് മക്കളെ കൊടുക്കണേ. അല്ലാ, ഈ മജ്‌ലിസിൽ വെച്ചവെല്ലാം ബദരീങ്ങളുടെ പേര് പറഞ്ഞ മജ്‌ലിസാണ്. ആ മജ്‌ലിസിൽ വെച്ചവെല്ലാം ബർക്കത്തിന്റെ വെള്ളമാക്കി, ശിഫയുടെ വെള്ളമാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് സ്വീകരിക്കണേ. അല്ലാ, എല്ലാവരും ചൊല്ലിയേ വസയ്യിദന വാഖിദ നബി അല്ലാഹു അൻ വസയ്യിദന വഹബ നബി അല്ലാഹു അൻ വസയ്യിദന വഹബ നബി അല്ലാഹു അൻ വസയ്യിദന വതിഅത റളിയല്ലാഹു അൻ വസയ്യിദന വദഖത റളിയല്ലാഹു അൻ വസയ്യിദന ഹാനീ റളിയല്ലാഹു അൻ വസയ്യിദന ഹുബൈലി റളിയല്ലാഹു അൻ വസയ്യിദന ഹിലാലി റളിയല്ലാഹു അൻ വസയ്യിദന യസീദ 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 റളിയല്ലാഹു അൻ വസയ്യിദന ബിസിനാ റളിയല്ലാഹു അൻ വസയ്യിദന അബി മർഖദ റളിയല്ലാഹു അൻ വസയ്യിദന ബി മക്ഷീ റളിയല്ലാഹു അൻ വസയ്യിദന ബി കബശ റളിയല്ലാഹു അൻ സയ്യിദന ബി സലമ റളിയല്ലാഹു അൻ വസയ്യിദന ബി സബറ റളിയല്ലാഹു അൻ വസയ്യിദന ബി ഹുദൈഫ റളിയല്ലാഹു അൻ വസയ്യിദന ബി അഖീൽ റളിയല്ലാഹു അൻ വസയ്യിദന ബി അബ്സ് റളിയല്ലാഹു അൻ വസയ്യിദന ബി ലൈസ റളിയല്ലാഹു അൻ വസയ്യിദന ബി മുലൈലിൽ റളിയല്ലാഹു അൻ വസയ്യിദന ബി ലുമാമത്ത് റളിയല്ലാഹു അൻ വസയ്യിദന ബി ഹന്നത്ത് റളിയല്ലാഹു അൻ വസയ്യിദന ബി ഹബ്ബത്ത് റളിയല്ലാഹു അൻ വസയ്യിദന ബി ലയ്യാഹ് റളിയല്ലാഹു അൻ وسيدنا ابي شيخ رضي الله عنه وسيدنا ابي دجانة رضي الله عنه وسيدنا ابي طلحة رضي الله عنه وسيدنا ابي الأعبر رضي الله عنه وسيدنا ابي ايوب رضي الله عنه وسيدنا ابي حبيب رضي الله عنه وسيدنا ابي قيس رضي الله عنه وسيدنا ابي غلاد رضي الله عنه وسيدنا ابي خارجة رضي الله عنه وسيدنا ابي سرمة رضي الله عنه وسيدنا ابي خزيمة رضي الله عنه وسيدنا ابي قتادة رضي الله عنه وسيدنا ابي داوود رضي الله عنه وسيدنا ابي سليط رضي الله عنه وسيدنا ابي حسن رضي الله عنه وسيدنا ابي الاس رضي الله عنه وسيدنا ابي مسعود رضي الله عنه عليهم سلام والهدايا وبهجة ولا أما داب الشمس تجري وتطلع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية يلا ورب رند كيوم يرتي بدي چامي مرنية وبسائر الصحابة أجمعي رضوان الله تعالى أن من تحفظنا من جميع البلايا والشرور وأن تورثنا بقضاء حاجاتنا الفرغ والسرور وأن تجعلنا من عبادك الصالحين يوم القضاء والنشور وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم كلما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون رضي الله عن أهل البادر رضي الله عن الشهداء رضي الله عن أهل البادر رضي الله عن
شهداء رضي الله عن أهل البدر رضي الله عن شهداء صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله توسلنا ببسم الله وبالهادي رسول الله وكل مجاهد لله وأهل القدير يا الله إلهي سلم الأمة من الآفات والنقمة ومن غمها ومن غما بأهل القدير يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إلهي نجنا وكشف جميع عدية وصريف مكائد العدا والطوف بأهل البدير يا الله إلهي نفس القربى عن العاصين والعتبى وكل بنية ووبا بأهل البدير يا الله فكم من همية حصل وكم من أذلة فصل وكم من نعمة وصل بأهل البدير يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وكم أغنيت ذا العسر وكم أوليت ذا الفقير وكم عافيت ذا الوزير بأهل البدير يا الله لقد ضاقت على القلب جميع الأرض مع رغبي فأنجي من البلاء الصعب بأهل البدير يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله أتينا طالب الفدي وجل الخير والسعد فوسع منحة الأيدي بأهل البدير يا الله فلا تردد مع الخيبة بل اجعلنا على الطيبة يا ذا العز والخيبة بأهل البدير يا الله وإن تردد فمن ناتي لنيل جميع حاجاتي
آيا جار المولم ماتي بأهل المدينة يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إلى اغفر وأكرمنا بنين مطالب منا ودفع مساءة عنا بأهل البدير يا الله إلهي أنت ذو لطف وذو فضل وذو عطف وكم من قرابة تنفي بأهل البدير يا الله وصل على النبي بر بلا هد ولا حصير وآر السادة الغر وأهل البدير يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله أرحم الراحمايا ملك الجبارايا راجادي راجنايا الله മുന്നൂറ്റി പതിമൂന്ന് സ്വഹാബത്തിന്റെ പേരുകളെ നീ വലിയ ബഹുമാനം നൽകിയ സ്വഹാബത്തല്ലേ ബദരീങ്ങളെ ആ ബദരീങ്ങളുടെ നാമമാണ് അല്ലാ അറിവിന്നിലാവ് കുടുംബങ്ങളെ ചൊല്ലി വച്ചത് റബ്ബേ നീ കബൂലാക്കണേ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ ആ ബദരീങ്ങളെ കാവലേ അവരെ പൊരുത്തം ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാ എല്ലാവരും രണ്ട് കയ്യിലൂതിയിട്ട് തല മുതൽ കാല് വരെ തടവി കൊടുക്ക അല്ലാഹുവേ നീ കബൂലാക്കണേ അല്ലാ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ എല്ലാവരും തടവി കൊടുക്കി മജ്ലിസിലെ വെള്ളത്തിലൊക്കെ മന്ത്രിച്ചിട്ട് എല്ലാവരും കുടിക്കി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദു റസൂലുള്ളാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദു റസൂലുള്ളാഹ് നഹ്മദുല്ലാഹൽ മുജീബ കുല്ല ദഅവാത്തിൻ ലനാ ലാലനാ റബ്ബുൽ സിവാഹു إِنَّهُ الْبَرُّ عَلِيمٌ رَبُّنَا صَلَّى وَسَلَّمَ كُلَّ حَالَاتٍ عَلَى أَحْمَدَ الْحَادِي وَآلِ وَالصَّحَابِ وَالْبَلِينَ هِنُ نَدْرُ رَبَّنَا الْكَرِيمَ فِي تَوَسُّلِي واستغاثات بقوة عيننا مدبور ولي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله
قد رجون النسر والفتوح في أمورنا سيما في أمرنا بجاهكم مدبور ولي إننا نأتي إليكم للإزاحة ما بنا شد توصافتي شيخنا مدبور ولي مدبور الباعم تنقل كتب العالم شيخ مدد ننقلك قلي يا شيخنا يا شيخنا ليس خسران لمن آتى إليكم طالبا بل بمطلوب لهم قد فاز يا مدبور ولي كم مريض قد أتاه كامل الشفاء بكم ليس بالعلاج بل بالقول يا مدبور ولي كل عفريت وشيطان وجن ماردي أذهبا ونجنا يا قطبنا مدبور ولي كم كروبات كشفتم عن أزين طائه فكشفا عنا ودايا شيخنا مدبور ولي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله فرجا عنا الأذى وكل ما يعيبنا في دنا وفي المعاد شيخنا مدبور ولي كنت كهفا حاميا لمن أتاكم لاجئا كنت فينا ناصرا يا سيدي مدبور ولي أعطنا منك الإغاثة عند كل حولنا صب فينا الأمن منكم شيخنا مدبور ولي أنت أستاذ لنا أم شيخنا فما لنا منهما حسبك رشد منك يا مدبور ولي مدبور الباعم تنقل كتب العالم شيخ ري مدد ننقلك قلي يا شيخنا يا شيخنا ربنا اللهم أوصلنا إلى مأمولنا وارحمنا دائما يا شيخنا مدبور ولي واهدنا نهج الهدى وهب لنا رضوانك كل هالات بحق شيخنا مدبور ولي آتنا أمنا عظيما وسرورا إذ يجي مالك الموت بحق شيخنا مدبور ولي سلما سلامنا من اللعين وشره حال فرقة روحنا بل أسعدنا بالولي بشرنا بالجنان باليقين آتنا كلمة التوحيد ساني لنبي مدبور ولي لا إله إلا الله لا إله إلا الله
لا إله إلا الله محمد رسول الله وفقنا لجواب الملكين بالرضا كلنا رحمن نبي شيخنا مدبور وليم رب سلم يوم بعثتنا غدا للموقف خفف انحسابنا بشيخنا مدبور ولي رب سلم هذه الأمة عن زلق القدم حين جاءوا للصراط فنجينهم يا علي ربنا اجمع كلنا في دار جنات النعيم بشفاعة سيد الكونين فضلا يا ولي رب صل على الرسول سيد الرسل الكرام مع سلام دائما والعالي من هو جلي مدبور الوالم تنقل كتب العالم شيخ ري مدد ننقلك غني يا شيخنا يا شيخنا مدبور الوالم تنقل كتب العالم شيخ مدد جنگلك گنے يا شيخنا يا شيخنا لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله أرحم الراحمين مدبور شيخنا كابل ننقلك نلقنا رحمن مدبور شيخنا بركتهن ഞങ്ങൾ കീമാനി വർദ്ധിപ്പിച്ചു തരണേ അല്ലാ